السلام عليكم ورحمة الله وبركاته نبدا وديال ملك استو نغدا وانا سان كسو نواد برامج غار وان كو يغنو ما حد كا سلام او اي دكتان عروت اغونت اه ما حد كاس او كيا لمغلد بو هوله اسلام مركان ما حد كاسي اي كير غليان بو هوله قويس كرير حاجي عبد نور محمود او موسى ما حد كان اغونت اي هاتن وحال دغتا عرور اغون او فربدان كو اسو هاتن وخبرهده هلكاس اي كسوتو maamulka gacanta ku haya macadkaasi arurta agoonta ugu horeeyo Cabdiraxmaan Salebaan Maxamuud oo Muuse ayaa ka warbixiyay macadka halka amniga waxbarashada oo maraso oo kale maamulka iyo macallimiinta iyo qaar ka mid ah dhalinyarada deegaanka Boohoodle waxay fureen gudo direen guud ahaan walaal Islaamka ee jacayl khayrka meel kasta ay joogan in laga soo farxiyo munaasabada maalinta Ciid ul Adha arurta agoonta ah ee dhigata macadka salaama isla markaana ay la ciidan aruraha kale ee Soomaaliyeed ee ku nool Boohoodle ayagu leh hooyooyinka iyo aabooyinka waxa ograalka ka hadlay Cabdiraxmaan Salebaan Maxamuud iyo Cabdirxiin Rabeeshi iyo qaar ka mid ah culimada deegaanka Boohoodle oo baaq wada jir u diray guudaha walaal Islaamka ee jacayl khayrka in gacan loo soo fadhiyo arurta agoonta ay waliba macallimiinta gacanta ku haya macadka salaama ee lagu xanaaneeyo arurta Boohoodle waxaan joognaa macadka agoonta ee Salebaan Boohoodle ee maanta waa taariikhdu tahay 7/9/2016 إن شاء الله تعالى حالك المصاب وضي صحافة أو برمودي هاي على دكتور إن شاء الله تعالى ومهد علينا لما مدى المسلمين تا ملك استوى يتوكتو إن الله كهر معي عيد وينا بركي سنة عيد الأضحى إن شاء الله تعالى ومهد بنينا عيد كستوى المسلمين إن ورقتان عن تونا معهد كأبونتا المقالة بوهون مقعي سنة معهد السلام للأيتام ما حد كان يقول فران دو سنة دكسيات كلا صور عفية يقول فرا سنة دكسيات كان نديبا يقول هالكلاي ما حد كو يقول السيئة هاي يقول إن كفلا إن شاء الله تعالى وقت بلون لهم يرجعني كرا لكن قوسا هايسان أغرب في واحد برشانا اللو استعمال العاسدة كراستي يميسسكي يوحي لمد كاها إن شاء الله تعالى مدى المسلمين تأميركا سواء تشوكتو عبو بعضينا إن إيمان قشران عروتا أغونتا المساكينتا الدنيرتا وقايتو ذا يكمي بهين أغون يهين رجانا يهين قايتو ذا يغون يهين لغلا يهين قايتو ذا يهان كحرين يهين وحور باي يرانيا إن شاء الله تعالى عروتا يبيح لغو صدا قيسان كرار قيسان قيسان وخاصة حلقا لغو جلو ويسول ذاي عيد دي بركة سنيد عيد الأضحى عيد دي وينيد المسلمين تا إن لغفر عيو عروتا يهير كان المحيسيو وقف كستاب وسبوع القامة تاس من تاس أيام كورونا يا ترى بيسا أمد كستاب ديجان كأمد دجال حرونا يا أمد كستاب ديجان كإلهي كبير سبحانه وتعالى يلا وقامت كذا له عدنا أمد ما هو إن أجب كاير أو خلوا برا يرنت حفيز كتابة يرنت جلسة عرفت وحب لنا يا وحاب لي ما بيرا خير راس عارض خير بدل الله سيو وإعلان كودر هاي وجوه لي عبد غني على الروح marka insha Allah ta'ala waxaan karo weeyaan aanu mahadcelinayaa insha Allah ta'ala jahiyada reer Australia oo hormuud yahay Sheikh Cabdirasaad Samee oo iyaguna qarabayntii iyo dadka soo dhaafay lix bilood oo soo dhaafay xoolaha insha Allah ta'ala buluugina soo gaarsiiyay xarunta Sheikh Cabdirasaad Samee iyo guddigiisa kumintiga la shaqeeyaa aanu mahadcelinayaa deegaanka deegaanka waxaan leenahay arrinta hanno istaago arurta idinka aabowa idinka waalidwa idinka waqtar iyo waqtardi dowladwa cid idinka aan ahayn ilaahay subxaanahu watacaala gacantiisa waxaa ku jira gacmihiina unbu soo marinayaayo cid aan idinka ahayn waa isuga yaali ma jirto waxaan leenahay marka insha allahu tacaala arrinta aan isu taago waxaa intaa dheer iyaduna agabka markiiba aratay aan ka imaado macallimiinta subaxi soo gala ilaa lixda maqribnimo jooga waxay u baahan yihiin مشاهد بهين يسالني وحي نفسه لكم عليا انا والله الحين يا معلمين تكاها وقال وما رات السي فلوت هي ما رات لك الرؤيه وشقين المدبر يقرا وحي بهين يقول لك هاي بهين وحاصلني وهو نوتا من مدتي ان شاء الله تعالى بوياه ديغانكا يا مسلمين تقول ها ما الا اسكاشرو وما رات قعمه وتربي وحكم ما بين لك بحيه صدقه oo aroon ka mudan garan mayno ma ay jirto marka insha Allah ta'ala waxaan ka baaqayaa ugu dambeysiinaya caruurta ay leedahay inta xareysan iyo inta diiwaanka isgalisay banaanka joogta ee meesha ay soo xaroon lahayd ay cidda tahay wilaa ay san qaabki lahayn
إنك أيها الرسول يا رسول الله تعالى أربعة ما سنتين دين على أمور الدنيا ودين وسلام على نبينا محمد وآله وصحبه أجمعين. هل كان محمد سلام يا لما أنا تسوق في كلية شو برنامج كان عاد وحي صاحب ضلني مانتا يمهر أيام بحث الصحافة مدن عارف كتر إلى سبحانه وتعالى خير السيو وحول في الفرعون وكان القالتا حرمك بالشدة يقول حقا المامل كحرمت سلامة يا قمتا مدن القوة لك وكتشرو هرمود كالرقاق على اليرادة هربو فضل عبد الرحمن عبد الرحيم سلامان فارح عبد الرحيم ربيش وكتشرو عبد الرحمن أحمد كراسوفي علومات مقالدة وكتشرو معالي محمد عبد الحافظ على أحضر عادي عاد بيمود مهدسين هنا رمانتود برنامج كاين رمانتو سمونه هو برنامج ألقي وقضل الدنيا آخر ربا وحا أي مكهر لنا سلامة مهروب الشاقي إن أي نقرب استهابنو وإنه قرقرنو دل هي الدبت با يل هي وين وحوي هنتيلا يكيا هنتيلا لهين با رأي جوجل جارنو هنتيل جوجل جارنو وحوي ما رأيت وحوات جوجل جارنو مرق يمسح جوجل جارنو عروت تاير ير النقول أقام تاع عروت تاير ير أو مامروه نقطة وبحيي سد عي تاي يدرس هذا السير وسقطه يين ما رأيت أي هلا الملجة يمل أي كجنا استان لبكي أقام نمو يهاتي نمو عروت تاس وهذا مدونك قدم بي لو حولنا نين ملقى على وإليه نبشلة تكسيك قارة الله سبحانه فلا الحمد لله سبحانه وتعالى أراها كسية رر أبو موسى رر حمود أبو موسى وحاي بحيان غوثكي أي بسمه مسنين فرمانا حكرة القارتي إن الله تعيسى ومارتي أي وحوي بسمه أي ترقى القارتي كل وضع ومارية هذا وقول الإسلام ربما يسترم ربما يترم قول أ ربما يترم كالقول ربما صدح أفر قول ملاحة صلى الله عليه وسلم وحا رقضاء قسميه أما الهربة سبحان الله أهالي أما كمتشوك تهربوا الله أهالي أما دمك سنوات وكراء المسلمين وكراء أهالي أدي أدي أمهد سيهين حتى وحا نكون باقينا اسكول كوك وفريه ودار القرآن إيه اسكول كيو إسسارا وغصر لحق حوي منهج كيسي وغميسر ولودتي ولكسنا ملاسا وحوي إمارك بسوار صلح الله وطلقالي دروسينا ودوس عطا وحا نكون باقينا إن أرضي داس يريب بياش ودوائي إن الإسقرب تاعه أو حوالي لقى وح كسته أو لقى الخراب وحن كوبا قينا دت كتلين يرى أم عروت يرى عروت تاعها هيستي إديان كونه إن أي عروت تدسوا كله قابو حبرشة لوسمي إن القاب تاع كنا ويكذب السنة يان بريك مع المسابق الكودي بو أي دونا وحوالي بوس كي أبوه بيجلي دونا ساسا يرى كوبا قيا وهربو هذا دوني ما يقول تاعي إن حوالي يضع عروتي وحبايي وبلاشي فلنتابع كوبا قيا إن أي حوي عروت كلام من هذا دكتور حوي وعي معها إن دكتور وعي قال يا ربع وحروتي عروتي لكانوا سي أي حوي احتاروا من قطص دكتور عروتي ديا يكونوا نقول حوي ما تعلمتها تكلموا عن بعض الدرايا أنتي لياش وشوكت سدوا كلام حوي عد كستو كبير سنكر تمارك تجاين كبير سنكر تعرفين تاني أقولتها يعطين اسمتها هاي هدي أي قرابين تهاي هدي أي عروت عيد سنتين وهذا ما أنتي نو شوكت وعيد مبارك هذا عيد الله حواسه صوته هدي أي برنامج كاتها هاي إن لقى لقى قاتو وعروت على غفر حيو نو اللي هو بجعله يسقى يحاس كيسة يعروتي سؤال فرحان هذا وهاي هذا تذكر صوحة ترى يم مش عيدة أما قوت عيدة تذكر وغرف البلد ما كان محاك وديدة إن أتكلم القاتو هل دارنا الله كده جاء حوي إن الماء يروح من عيد سيسو حوي مركب الله كلا تفتما إن شاء الله تعالى فليتنافس المتنافسون نبينا صلى الله عليه وسلم عليه حديث كيس معروف كها وحوي شيء أنا وكافر اليتيم كهاتين أنا يقفك أبوه كفارة قارة وحنا يسلا الوضع فرض وكلا كمذا كنا هاي مركب الله ليال وإن الله كلا تفتما الدنيا آخرة وإن أنفع ساس عبد الرحمن عبد الرحيم صلى الله عليه وسلم عروت عروت عمان تمرك الكفارة قارة برشيد الروف في الأرض بريك مال المستقبل كه ويؤاي وقبل كم يقول هذا وقول برسوم عليه أيام حوي مالته ورئيسي marka dhalinyarada ugu firin fircoon ee gobolka ka hor gashay hadeer jaamacadaha ka qayb qaadata waa dhalinyaradii 1990kii lagu tabacay ee aqoonta ahayd ee meel gaar ah loo sameeyay markaas waxa weeye markii ay la waalid iyo xaafadii wax ka mushkulaan jiray xaruntii markii loo eeyo wax walba loogu diyaariyay cuntadoodii waxbarashadoodii bay soo baxeen taf noqdeen magaalada ayaga ugu haysta marka waxa la rabaa insha Allah ta'ala in rabbo ku rageeyay in la isxilqa السلام عليكم ورحمة الله وبركاته لما مسلمين تا مركب الله حاله عيد مناسين أروك سيم بعيا ما عرفت عيد البركة سنة نص الصلاة غير أن تقول مسلمين تا السلام يا
halkan waxaan maanta ku joognaa maamulkii xarunta arrimaha islaama iyo dhalinyaradii gobolka iyo saxaafadii waxaan halkan maanta u soo booqanay nimid inaan ummadda muslimiinta ah ee soomaaliyeed u weydiino gargaar walaaltinimo caruuraha aroonta ah ee halkan ugu xanaaneeyo waxna ku bartaan ilaahay dirtii inaan ugu gurmano oana wax ku tara dhalinyaradaas baan ku baaqayaa sida uu inooga waramay walaalkeen buqra cabdiraxmaan waxa weeye dhalinyaradan xaaladda ay ku jiraan iyo dayaca uu inoo waramay macalimiintii waxu dhigaysay baa si bilaasha wax ugu dhigta qofka macalinkaana dee reer iyo ubad iyo dad baa ku taxaluqa haddii uusan mushahar helaynin aan laga kafaayo way adag tahay inuu sii wado waxaan marka ugu horeyn xoogga leeyahay la saaro in macalimiinta mushaharkooda iyo agaabeynta ama qalabeynta xarunta in la soo dhamaystiro mustaqbalkana waxaan rajaynayaa insha allah biidnillahi kariim inaynu gaadhno inaynu ugu daro caruurta hurdadii iyo cuntadii inaynu ugu daro oy mustaqbalka taana gaadhaan waxaan intaa ku darayaa arrinta caruurta adoonta in wax la taro oo wax la baro waxay muhiim u tahay bulshadooda iyaga keliya waxba taraysa bulshadooda inay muhiim u tahay waayo qofka adoonka ah haddii uusan helin waxbarasho iyo tacliin haddii uusan helin wuu lumayaa haddii uu lumana wuxuu ka qayb qaadanayaa burburka mataqaanaa dhibaatooyinka dalka lumanaya qof luma intii caruurtii naga lumi lahayd in inoo soo kordhiyo suu caan kara mabaan baa fiican caruurta barbaarinteeda laga soo qayb qaato waxaan kaloo ku darayaa maalinta ciidda ee barakaysan caruurheennii kale waa ay faraxsan yihiin oo noolba aabihii iyo hooyadii baa u jooga caruurtan agoonta ah ee qaar agoon iyo rajiga ay yihiin ee aabihii hooyadtoon aysan lahayn ehel ay ku tirsan yihiin aana jirin ha laga soo farxiyo maalinta ciidda aan leenahay ha la soo ciidsiiyo ilaahay dartii waad mahadsantihin wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu ayada oo intii maanta ay farbaantahay oo joogto deegaanka dagaalaha ka dhacay goobaha joogta
إن ما تقوله ده أمام أمام ما كاس إدي أنا يكون هذا هو نبي يكون هو نص نحوتين خلي يكون هو نص إن كاري دباتو إن شاء الله تعالى حوتها سهل عاويو هن لا يفرح بينك الناس بسكون الله أعلم. داود يالو waxa inta ku dhan barnaamijkii gaarka ah ee aanu ku eegnay macadka salaama ee boo hoole waxa barnaamijkan soo diyaariyay aniga Cali Dr. waxa kala socoteen telefishka caalamiga ee Somali News inta barnaamijnu aan kula kulmi doono waxaan dhamaantii idin kaga tagnaa sidaas iyo nabadgelyo iyo kulanti wacan.